اے اللہ بنکنی کنا دا دعا اے خطا باز کرے نوٹ کنا زن تبا اے اللہ بنکنی اے اللہ بنکنی کنا دا دعا اے خطا باز کرے نوٹ کنا زن تبا اے اللہ بنکنی اتم سمجھتا وٹ ہنو اے دور نائی مروٹ دے اس کنزور سلوف لا تمائی سلوف لا تمائی اتم سمجھتا وٹ ہنو اے دور نائی مروٹ دے اس کنزور سلوف لا تمائی سلوف لا تمائی دعان تے نکنا دا حالت برائے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی گناہ گنانا زیہا باز کرے نوٹ پشیمان ریٹی دسا سوچ کرے نوٹ دسا سوچ کرے نوٹ گناہ گنانا زیہا باز کرے نوٹ پشیمان ریٹی دسا سوچ کرے نوٹ دسا سوچ کرے نوٹ کنا اوس تنکش فضولا دنیا اے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی دنیا اے اسم جاٹ تنکن کاروبارس مسجد نائی طرفا ہنتا وٹ ایوارس ہنتا وٹ ایوارس دنیا اے اسم جاٹ تنکن کاروبارس مسجد نائی طرفا ہنتا وٹ ایوارس ہنتا وٹ ایوارس کریٹ تو بب سوٹ بخشے دا گدائے خطا بھاس کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا بھاس کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی گناہ تے انداز کنا اس تے روکیس کنا مون تے نا دس کسرٹ شاغیس دس کسرٹ شاغیس گناہ تے انداز کنا اس تے روکیس کنا مون تے نا دس کسرٹ شاغیس دس کسرٹ شاغیس مرے صاف کنا اس خنیو ای فضائے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا باز کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی دنیا ٹی دا انسان اخس دے رہیں گو عمل کا تب جانو عذابت پھسیں گو عذابت پھسیں گو دنیا ٹی دا انسان اخس دے رہیں گو عمل کا تب جانو عذابت پھسیں گو وفا کا پک دنیا ارے دا فنائے خطا بھاس کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا بھاس کرے نوٹ کنا زن تبائے اے اللہ بنکنی کرک سر فرازنی تینا رب رازی موتان ہچ خبر اف مرکنی نمازی مرکنی نمازی کرک سر فرازنی تینا رب رازی موتان ہچ خبر اف مرکنی نمازی مرکنی نمازی
تنا یاد کرنی اے پاکا خدائے خطا باز کرے نوٹ کنا زم تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا باز کرے نوٹ کنا زم تبائے اے اللہ بنکنی کنا دا دعائے خطا باز کرے نوٹ کنا زم تبائے اے اللہ بنکنی دا نظمنا شاعری نن تو کنا سلیکشن سرفراز بلوچنا اور دا نظمہ ریکارڈنگ منگٹی آواز اٹی حافظ محمد رفیق غزالینا اور پسندٹ خاص کار نصیر احمد مردوئینا اور قاری ابو بکر بیزنجونا اور سعید جان سمالانی سردار موبائل سینٹر والا نا کنا سلیکشن استاد عبداللہ زیب نوتانی نا اور خاص کار فرمائشی محمد علی پھلنا اور خوشدار کٹانا جلیل زیب غلامانی نا طالب العلم حامد فلنا اور انور جاننا اور خاص فرمائشی درنیلی نوتانی تان محمد ابراہیم نا اور اونا مارنا چونکا مزمل فلنا خاص فرمائشی آڑنجیان محمد اسماعیل نا حافظ محمد رفیق نا والیم نمبر 34 نما خدمتہ پیشمس الحکمت اسٹوڈیو کوئٹنا طرفان دا والیم نا ریکارڈنگ اٹیننتو مددگار جہلوان اسٹوڈیو خوشدار ریکارڈنگ انجینئر استاد نواز اسیر اور مکسنگ الحکمت اسٹوڈیو کوئٹہ دا نظماتا ملنگ نا پتہ یاد تخری کلات اٹی ایلو موبائل سینٹر کلات اور الحافظ موبائل سینٹر کلات سورہ بٹی الظہور موبائل سینٹر میروانی مارکیٹ سورہ اور خوشدار اٹی ملنگ نا پتہ حق چار یار موبائل سینٹر اور مکتب شمس الدین ضلع دفتر جمعیت طلباء اسلام آزادی چوک خوشدار اور سردار موبائل سینٹر آزادی چوک خوشدار پروپرائٹر سعید جان سمالانی اور جمیل احمد سمالانی اور اسامہ سمالانی ارباب کمپلیکس سٹی ملی نا پت ادنان موبائل سینٹر پروپرائٹر عطا اللہ پٹھان اور نالٹی ملنگ نا پت الحافظ موبائل سینٹر پروپرائٹر محمد آصف ساگر اور المحمود اسلامی ڈاؤن لوڈنگ پروپرائٹر مولوی محمد ہاشم عبد الرؤف مارکیٹ نال اور زمزم موبائل سینٹر پروپرائٹر استاد حیات غمخوار اور سبز موبائل سینٹر پروپرائٹر استاد عارف کمبرانی انفرا موبائل سینٹر پروپرائٹر استاد انور شہور کمبرانی پیشکش سردار موبائل سینٹر آزادی چوک خوشدار یوٹیوب نا پتہ سردار موبائل کے زیج